አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ውድና የተከበራችሁ የኢምቲያዝ ሚዲያ ቻናል ቤተሰቦች እንዴት ናችሁ? ደህና ናችሁ? ከኔ ጋር አልሐምዱሊላህ ሁሉ ሰላም ሁሉ ተማም። ኢንሻአላህ ዛሬ ደግሞ አደርሱ ራቢዕ የሆነውን ከቃዒደቱን ኑራንያ ኢንሻአላህ የምንቀጥል ይሆናል ማለት ነው። ከዚህ በፊት አደርሱ ሳሊሰን እንዳየነው ሁሩፉል ሙቀጠዓ በጥሩ ሁኔታ ተከታትለን ነበር ማለት ነው እና ኢንሻአላህ ይህንን አደርሱ ራቢዕ ደግሞ ዛሬ የምንቀጥል ይሆናል ማለት ነው። አደርሱል ሳሊስን የሶስተኛውን ደርስ ያላዳመጣችሁ ከዚህ በፊት ቀደም ብሎ ባለው ቪዲዮ ላይ ኢንሻአላህ እንድትከታተሉ ጋብዛችኋለሁ። ቪዲዮን ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ በማድረግ እንድትጀምሩ በዚሁ ለመጠቆም ወዳለው ማለት ነው። ኢንሻአላህ ወደ ዛሬው ደርሳችን እናመራለን። الدرس الرابع الدرس الرابع الحروف المتحركة الحركات فتحة كسرة ضمة حروف المتحركة وينم نزي አናባቢ የምንላቸው ላያቸው ላይ እነዚህ አናባቢ ሐረካት የሆኑት ሲጨመሩ የፊደሉ ቅርጽ በምን አይነት መልኩ ይቀየራል የሚለውን የምናይበት ነው ማለት ነው። ኢንሻአላህ እኔ ተከትላችሁኝ በመቅራት ያው ራሳችሁን ብቁ ማድረግ ትችላላችሁ ማለት ነው። ኢንሻአላህ ሐምዛ ፈትሐአ ሐምዛ ከስራኢ አኢ همزة ضماء آئئ فتحة سنل የአማርኛ የመጀመሪያ ፊደል የሆኑትን የምንጠቀምበት ለምሳሌ ሀ ለ ሀ መ ሰ የምንላቸውን እነሱን ይይዝልናል ማለት ነው። ሀ ፈትሐ ሀ ፈትሐ ሀ ها كسره ها ضماه ها هي هو عين فتحاء عين كسراعي عاعي عين ضماع آعيع حا فتحاحا حا كسراحي حاحي حا ضماح حاحيح غين فتحا غا غين كسراغي غاغي غين ضماغ غاغيغ خا فتحا خا خا كسراخي خاخي خا ضماخو خاخيخو قاف فتحا قا قاف كسراطي قاطي قاف ضماقو قاطيقو كاف فتحاكا كاف كسراكي كاكي كاف ضماكو كاكيكو جيم فتحاجة جيم كسراجي جاجي جيم ضماجو جاجيجو شين فتحاشة شين كسراشي شاشي شين ضماشو شاشيشو يا فتحايا يا كسرايي يايي يا ضمايو ياييو ضاد فتحا ضا ضاد كسرا ضي ضاضي ضاد دماض
ضديض لام فتحة لا لام كسرة لي لالي لام ضمالو لاليلو نون فتحانة نون كسراني ناني نون ضمانو نانينو را فتحارة را كسراري أراري أرا ضمارو أراريرو طا فتحاطة طا كسراطي طاطي طا دماطو طا ضماطو طاطيطو دال فتحادة دال كسرة دي دادي دال ضمادو داديدو تا فتحاتا تا كسراتي تاتي تا ضماتو تاتيتو صاد فتحاصة صاد كسراصي صاصي صاد دماصو صاصيسو سين فتحاسة سين كسراسي ساسي سين ضماسو ساسيسو زا فتحازة زا كسرازي زازي زا ضمازو زازيزو ضا فتحة ضا ضا كسراضي ضاضي ضا دماضو ضاضيضو ذال فتحة ذا ذال كسراذي ذاذي ذال ضماذو ذاذيذو ثا فتحاثا ثا فتحاثا ثا كسراثي ثاثي ثا دماثو ثاثيثو فا فتحافا فا كسرافي فافي فا ضمافو فافيفو با فتحابا با كسرابي بابي با ضمابو بابيبو ميم فتحامة ميم فتحامة ميم كسرامي مامي ميم ضمامو ماميمو خير إن شاء الله يزاريو الدرس الرابع يهونون الحروف المتحركة كم يبالوت فتحة كسرانا ضمان ايتنال በዛሬ ያዝናቸው አነባባይ ፊደላቶች ፈትሐ ከስራ ضمان በዚህ መልኩ ከቀራን ከታች በማስቀምጥላችሁ የመጀመሪያው ኮሜንት ላይ ሊንክ ላይ በመግባት በቴሌግራም ማሰማት ትችላላችሁ። ይህንን ቪዲዮ ከተከታተላችሁ በኋላ ምን ያህል ብቁ ሆኛለሁ የሚለውን ቴሌግራም ላይ መጥታችሁ ማሰማት የምትችሉ መሆኑን በዚሁ ለመግለጽ እወዳለሁ። ለዛሬ የነበረን ቆይታ ይህንን ይመስላል። ለኢምቲያዝ ሚዲያ በድጋሚ አዲስ ከሆናችሁ ኢምቲያዝ ሚዲያን ሰብስክራይብ አድርጉ። እንዲሁም እንደዚህ አይነት ቪዲዮዎች ሁሌ እንዲደርሷችሁ የደውል ምልክቷን በመጫን ለምትወዱት ደግሞ ላይክ፣ ሼር በማድረግ አድርሱ። አዳሉ ዐለል ኸይሪ ከፋዒሊሂ። ወሰላሙ ዐለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ።